Bo şeme ne bo yekşem ya. Bira geç inşallah. Dirist e inşallah. Berî nûke kargeha me dest pê kir li hevîrê dest bi dest e. Bes nûke elhemdulillah cihazê hatîne ew ji cihaza hevîr ye zor sanetir bo şora me. Û me ji tembira çîn li vê kargehê şorekeyn. Kargeha me ji pêk têtin wek 11 12 aileyê li seyne. Eme xir pêk hatê ev ê şorêkin. Şora me ji elhemdulillah berfire bûy. Ye baş bûy û ev hevîre ji wextê pêk têtin yanî me çêkên hêlke ava û bi xwê ya pêk têtin û ev e corê hevîre çê û gelek new'a hevîrê ji me yê hene dikê nav de meselen heye rûnê dê nav key heye qişteyê dê nav key heye penîrê dê nav key. Wek şora me elhamdulillah ya berfire bûy. Li wê berfirebûnêş ewiş amanceke diyê têday xerkek li me raziya. Hebxo corekêka mesela serê salê eglebî serkêka daxwaza alemê geleke hey. Mesela bo nimûne Remezana pîroz têt şerbete, beqlaveya, zelabiya li ser ve corê tiştane pêk têtin. Yani hem mewsimek û şora xwe hey. Beqlava me ji pêk têtin Entaba, مثلا أصابع عشن عش يعني عش عصفور بلوريا بلوريا سورينا طبعا هذا سورينا أغلبية في الشعير تشت يدي كش بيكتتن عنتاب هاي تركيا يا عراقينا بقلبة ملفت زورة بيكتتن لفت تشتانا. من ڕێبوار عمر حەسەنم ئەمە پێشینجێ مە لە مووسر بووین مە مرەتەبات هەبوو پێشی ظروف هاتە گۆڕین مە هاتینەوە بۆ لایە ئاکرێ مە ڕاستی و چی هاتینەوە مە چ شۆرا و نەبوو ڕاستی مە ڕوونیشتن و چی براوێ دیکە برای من حاجی صاحب گوت چ بکەین چ نەکەین مە هات دەست بە شۆری خۆ کرد مرەتەباتین هەبوو دە مرەتەباتی مە کچکە بوو ڕاستی تشتی پە زەحمەت بوو هەتا ما ئیمکانیەت نەبوو تشتە بکڕین بەس پشتی چەند ساڵێکە مە شۆری خۆم ماستەر کرد مە گوت مە چ بکەین چ نەکەین مە و هەندێک برای خۆ مە جهاز لبخوینان جهاز و چی مە شیرینی دانا مرتبات و معمل و همه تشتی بۆ جهاز شۆری مە ماستەر بوو الحمدلله و شکریش هەپە خێرامە هە تقریبا هەتا 20 30 عائلە بە ڕێبەریامە الحمدلله و شکر خر نانێ و مرتبات و معملانە پرسقێ معملێژین طبعا ئەمە تشتێمەش شیرینیە و تشەخڕ یێمەیە هەل لە بەخسەم هەل لە کێک هەل لە بەقلاوە و چەند نەوعە تشتی دیکە دۆدرمەمەیە هەی خۆ دۆدرمە ئیتالی درست دەکەین دۆدرمە عێراقیە شکر بۆ خودێ مە سێ فەرعێ هەنە سێ فەرعی دیکە تشتێ خۆ لە بۆ هەر سێ فەرعێ خۆ درست دەکەین تشتی دیکە دەینە چەند مرتباتی دیکەش تاکرێ هەل لە شۆرێمە و هەل لە تشتێمە هەل لە کارگە هامە مە گەلێک نەوعێ تشتی بەقلاوەشی هەی بەقلاوە هەی پڕوونی حیوانت درست دەکەێت هەی بێڕوونی حیوانت چەند نەوعی دیکەش هەینە درستێ هەر لە 5000 مێ هەی هەتا 25 30 هزاریش مە تشتێ درستکەی هەموو نەوعە هەر خەڵکەکەی پێ ناسیتن تشتێ گران بکڕیتن تشتە ئەرزان لە بۆ مارە خودێ بەتەوە طبعا پێ ناسی چیلۆ پێ بیستە یە پێنج زاین مە خڕ نەوعە درست دەکەن بۆ هەموو خەڵکەکی ئەی بێتە ژۆریش مە ڤەناجێنێن ڕاستی پارەی ڤێ بیت ڤێ نەبیتن مە خزمەتا خەرک و مەنتەقە خۆ خڕ یەکەین بێ بەرامبەر و بێ خڕتشت چەند نەوعە جحێرەکە هندیم نیش تەگە شۆرەکەن يعني خڕ خۆ مێ هەنە ئیرانیە هەنە مێ هەنە لایەت لای تورکیا هەنە هەتە گەمە شۆرەکەن ئەمە خڕ و چی برای لێ هاتینە. خڕمە و چی برای لێ هاتینە. ڤێکڕە شۆرەکەن الحمدلله و شکر مە چ مشکلەشی نەتەگە خوڵە بەس ئەس حەزەکەم گەنج جۆف تشتەی خڕ لە بخۆ دەست بە شۆر و دەست بە تشتە بکەن ئەوی بەشەر و جحێر و ئەوە دیکە پە شۆری پە جوانە.